أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيرو تزارو أبزن دحروت معالفتات كنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا نايعلوتو أبناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قداماي نباب كالاي ملختي باولوس نابسب قرنطوس مراف عسرتو كلتي كافغدي حديك سعفغدي عسرتي كمكاحية طمي يبلون قنا زعباتي كاب قويتا استقبل كو رأي مقلاسن كزاربية قدمي عسرتو 4 عمت حدي ناي كريستوس زخوني سباي كساب سالساي سماي كمستوس دي افلت بقمناو يخون أيفلتنيه أملاخ يفلت ازي سبزي سوس دي بقمنا يخون أيفلتن أملاخ يفلت ازي سبزي ناب جنة توسدي أبوخا كنجر زي كال سب كزاربو زي تفقدلو نجر كم سمعي افلت بزي سبزي كمكاحي بزعبا جزار سيجنا بدخامي انت زي كوينو اي مكاحنيه حقي سلزارب كا كمكاحن تزدلس اي معشخون حجيجنا حدا كوا حلفا انت زرأيون بزعبا يسمعون ما انتي كي قمتني يترفلني بمخنياتتي ازيو بلوس رأي امبزام انتي كي عبخا نسقايز وق قراج توهبني امبزا كي عبي ملاخ سيطان كساقيني توهبني نزي سغايزي كواير حقويلي نقويتا 3 ساعة لمنكو نسوخا حيلي أبدخامي زقلس امو سقايا أخلكا بلني سلازي حيلي كريستوس قبل عليمي انتي كحدر ببوزح تحقواس بدخامي كمكاحي مباركي مسدكم شعية زبرت عمو من انت كريستوس يلي بدخام بصرفي بحسار بسدت بصبابا حقوس ኣለኹ كالاي نباب كم مزمور داويت مزمور 34 كاب فقدي 8 كسع فقدي 10 እግዚአብሔር ሰናይ ምዃኑ ጣዓሙን ራእዩን ኣብኡ ዝውከል ሰብ ዕዉት እዩ ነቶም ዝእዘዝዎ ገለ ኣይጎድሎምን እሞ ኣቶም ቅዱሳኑ እግዚአብሔር ኣምልኽዎ ኣናብስ ይስእኑን ይጠምዩን ንእግዚአብሔር ዝእዘዝዎ ግን ሰናይ ዘበለኾቶ ኣይጎድሎምን እዩ ደቀየ ንዑ ስምዑኒ ኣነ ኸዓ ፍርሃት እግዚአብሔር ክምህረኩም እየ ጽቡቕ ክነብር ዝደሊ መን እዩ ሓጎስ ዝመሎ ነዊሕ ዕድመ ክረክብ ዝደሊ መን እዩ እምበር ክፉእ ካብ ምዝራብ ተኸልከል ሓሰት እውን ካብ ኣፍካ ኣይውፃእ ካብ ከይርሓቕ ሰናይ ከዓ ግበር ንሰላም እውን ድለያን ሰዓባውን እግዚአብሔር ንጻድቃን ይሕልዎም ኣውያቶም ከዓ ይሰምዕ ነቶም ገበርቲ እከይ ግና ንመዘከርቶም ምእንቲ ከጥፍኦ ይጸረሮም ጻድቃን ናብ እግዚአብሔር ያውዩ ንሱ ድማ ይሰምዖም ካብ ኩሉ መከራኦም እውን የናግፎም እግዚአብሔር ነቶም ልቦም ሰሰብረ ቀረበኦም እዩ ነቶም መንፈሶም ሰደቑሰ ድማ የድሕኖም ናይ ጻድቃን መከራ ብዙሕ እዩ እግዚአብሔር ግና ካብ ኩሉ የናግፎ እግዚአብሔር ንኹለንተናኡ ይባልሆ ካብ ዕጽምቱ ድማ ሓንቲ እኳ ኣይትስበርን ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ካብ ፍቕዲ 24 ክሳዕ ፍቕዲ 34 ንኽልተ ጎይቶት ክገዛእ ዝኽእል ሓደ እኳ ይህልቦን ከመይ ነቲ ሓደ ክጸልእ ነቲ ሓደ ከፍቅር እዩ ወይ ከዓ ነቲ ሓደ ክኽብር ነቲ ሓደ ክሕስር እዩ እምበር ንኣምላኽን ንገንዘብን ክትግዝኡ ኣይትኽእሉን ኢኹም ስለዚ ንህይወትኩም ብእትበልዕዎን ብእትሰትይዎን ወይ ንሰብነትኩም ብእትኸደንዎ ኣይትጨነቑ እብለኩም ኣለኹ ህይወት ካብ መብልዕ ሰብነት ከዓ ካብ ክዳንዶ ኣይበልፅን ንዕዋፍ ሰማይ ተመልከቱ ናይ ሰማይ ኣቦኹም ደኣ ይምግበን እምበር
أي زرعة أي عزدا أما عكنون أي كبانيين نسخاتكم دو قدا كابعتن أزيهم أي تبلصون كاباخاتكم كي تجنقوا أبلع لقمتو حانت إمت كوسخ زخيل منالو بزعبا كدانكي سلمنتاي اتجنقوا عمباباتات مرور أي فتلو أي دخمو كميلوم كم زعبيو تملكتو أنا جن سولومن كوابت كله كبرو كم حدي كابعتهم كم زي تخدني قبلكم اللهو أملاخ نزي لوم زلو صباح جن أبوتون زدر بسعر مرور كم زغيرو زخدنو خاب كونه يدعا أتوم سف قدلو أمنت ناخاتكم قدا خندي أبليسو زي كدنوكم أمباركي انتاي كنبلعنا انتاي كنستينا انتاي كندنينا إلكم أيتيك أنقو نزي كل سهزابون يدليو يمو نسخاتكم ازخلو زدليكم ناي سماي أبوكم يفلت إيو نسخاتكم جن قدم منغستا أملاخن صدقون دليو ازخلو دما كوسخوكم إيو أمباركس صباح نرساتك النقيامو بزعبا صباح أيتك النقو نمعتي مكرا يا أخلاقيو ازي قال እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን እግዚአብሔር